التماس دعا برائے حجت معرفت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد، وعجل فرجہم آل محمد۔ رحمان یا رحیم اللہ، صف عزا قبول فرما۔ عزاداراں دا ٹرا یا مالک قبول فرما۔ تہاݙے واسطے، اپݨے واسطے ہکو ہی دعا منگنا۔ پاک رحمان رحیم اللہ، جتنے بھی عزادار ماتمی صف عزا تے آ کے ٻہہ ڳئن یا ٻاہر موجود ہن، اور جتھاں بھی امام دے منݨ آلے وسدن، مالک کہیں کوں اتنی دیر تئیں موت نہ آوے جب تک اللہ اور 14 معصومین اس تے راضی نہ ہون۔ دعاواں دی قبولیت دی خاطر بلند صلوات تلاوت فرماؤ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بھائی دا حکم ہئی حاضری لازمی۔ 25 رجب ہے۔ یاد رکھائے، اڄ او ݙیہاڑا ہے، آسے پاسے نہ ݙیکھیں، جݙاں مصائب پڑھے نہ کوئی ذاکر، جݙاں کݙاں کوئی مصائب محمد و آل محمد بیان کرے، وت آسے پاسے نہ ݙٹھا کر۔ کیوں؟ مجلس اچ میرا یقین ہے تیݙے پاسے نال او رت ٻیٹھا روندا ہوندا ہے جئیں ماء بے غیرتیں چ اوکھی ٹردی ݙٹھی ہے۔ میں بسم اللہ کراں تے متاں توں، میں بسم اللہ کراں، متاں تیݙا دھیان نہ ہووے، اوندی رت ودھ ونڄے، آکھے تیں جو اکبر کوں برچھی لڳدی ݙٹھی نہیں۔ میں بسم اللہ کراں۔ اڄ اس قیدی امام دی شہادت دا ݙینہہ ہے۔ میں بسم اللہ کراں، جیندے وطن تے 19 پتر ہن۔ میں بسم اللہ کراں، جیندا میت چاوݨ آلا کوئی نہ۔ میں بسم اللہ کراں، ماں حسین دی راضی ہووݨی۔ ݙو قیدی اس جہان اچ ایسے گزرن جنہاں اوکھی قید نبھائی، اور محشر آلے ݙیہاڑے جیڑھے کڑیاں نال اٹھسن، جنہاں دیاں قیداں اڄ وی نہیں چھٹیاں۔ ہک او مظلوم جیندی اڄ شہادت دا ݙینہہ ہے۔ رووݨ آلے عزادارو، میکوں منبر دی عظمت دی قسم ہے۔ ݙوجھی او مظلومہ شام دی قیدݨ، جیندے بارے میݙا 12واں امام رت رو کے فرمیندا ہے، میݙا سلام ہووے شام دی اوں قیدݨ دادی تے، جئیں اکھاں دے سامݨے پیو دی شہ رگ کٹیندی ݙٹھی۔ اللہ مان، اللہ مان، بسم اللہ کراں۔ جئیں اکھاں دے سامݨے پیو دی شہ رگ کٹیندی ݙٹھی، قاتل دے سامݨے ہتھ جوڑ کے آہدی ہئی، نہ مار، ݙاݙی اوکھا پلیندی رہی ہے۔ میں بسم اللہ کراں۔ کربلا توں گھن کے شام تئیں جیندے رخساراں دا رنگ مسلسل تبدیل ہوندا رہیا۔ ادب نال پڑھݨ دا عادی آں، کوئی پیو دے قاتل ایہو جیہا اجر رسالت ݙتا ہے؟ میں بسم اللہ کراں۔ میں تے کرو سوال، ٻچے تاں ہور وی ہن قافلے دے وچ، پر شمر معصوماں کوں تماچے زیادہ کیوں مارن؟ او تڑپ کے ہائے کرݨ آلیو، مٹیاں تے ٻہہ کے ایں واسطے ودے روندے ہیں، قاتل کوں قتل دا گواہ چنڳا نہیں لڳدا۔ میں بسم اللہ کراں، ظالم ڄاݨدا ہائی اے حسین دے قتل دی گواہ ہے۔ اللہ مان، بسم اللہ، بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ رووݨ آلے عزادارو، زندگی دا کوئی پتہ نہیں، ہک ویݨ سݨاواں۔ رووݨ آلے عزادارو، جݙاں 11 محرم لاشاں تے آئین نا، رووݨ آلے عزادارو، سیݨ معصومہ بابے دی لاش نہیں چھوڑی۔ جݙاں شمر آئے نا، شمر دے پاسے ݙیکھ کے آہدی ہے، ظالم توں مریندا رہیں، تیݙیاں منتاں کریندی رہی آں، تیں میݙی کوئی منت نہیں منی۔ ظالم، اڄ تیݙی ہک منت کریندی آں، میݙی ماء وی قیدݨ ہے، میݙیاں پھوپھیاں وی قید ہن۔ تیݙی منت کریندی آں، ہر کوئی شام پیا ویندا ہے، میکوں اتھائیں راہوݨ ݙے۔ ابوذر غفاری دی دھی وانگوں میں پن کے بابے کوں کفن پویساں۔ او رووݨ آلے عزادارو، ظالم ایہو جئی ڳل کیتی ہے، کربلا دی نگری ہلی ہے۔ اے ظالم آہدے معصومہ، جیڑھا اکبر دی برچھی تے ناہی تڑپا، میں بسم اللہ کراں، جیڑھا قاسم دے ٹکڑاں تے نہیں تڑپا، جیڑھا کمر دے زور عباس دی لاش تے آ کے نہیں تڑپا، معصومہ، جݙاں تیݙے بابے کوں ضرباں پیا مریندا ہم نا، تے جݙاں میں تیݙے رخساراں تے کیتا ہے نا ظلم، حسین خنجر تلے تڑپ ڳیا ہے۔ ظالم آہدے پورا راہ جتھاں میں حسین تڑپاوݨا ہے، تیکوں میں تماچے مریساں۔ اللہ مان، بسم اللہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ رووݨ آلے عزادارو، شام دے زندان اچ ادھ رات دے ویلے ویݨ کر کے آہدی، اماں میکوں مل گھن، میں مرݨ آلی ہاں۔ رووݨ آلے عزادارو، تے رو کے پئی آہدی ہے، مرݨ توں پہلے ہک وار میکوں بابے دا سر مل ونڄے۔ ہائے کر کے رووݨ آلے عزادارو، 25 رجب ہے، زندگی دا کوئی پتہ نہیں۔ ہک ویݨ سݨینداں۔ ہائے کر کے رووݨ آلے، حسین دی دعا قبول نہیں ہووݨی تاں کیندی ہووݨی ہئی۔ میݙی زبان اچ طاقت نہیں، نہیں ݙسا سڳدا جو ظالم امام دا سر کیویں چائے۔ میں بسم اللہ کراں، امام دا سر چا کے زندان دے در تے آئے۔ ایہو جئی ڳل کیتی اس، باقر دے بابے دی رت ودھ پئی۔ آہدے سجاد، حسین مظلوم دا سر ہے تے یاد رکھیں، آیا تیݙی بھیݨ کاݨے، شبیر دیاں بھیݨیں اس کوں ہتھ نہ لاویں۔ میں بسم اللہ کراں، رووݨ آلے عزادارو، مدت دے بعد امام دے سامݨے بابے دا سر آئے۔ سید آہدے باقر لال، میݙے بابے دے سر توں رومال ہٹا۔ اڄ ݙیکھاں تاں سہی، جیڑھا جبریل دے پر تے سمدا ہا، اوندی شام اچ نبھدی کیویں پئی ہے۔ ہٹ ڳیا رومال، رت رووݨ آلے دی نگاہ پئی، سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں سڄے، پورے منہ تے ضرباں ہی ضرباں۔ سید آہدے اکھاں کھول، شام کھا ڳئی۔ ہائے کریں، زندگی دا کوئی پتہ نہیں۔ سید آہدے اکھاں کھول، شام کھا ڳئی۔ ہائے کر کے رووݨ آلا، تیݙے مذہب اچ ماتم جائز ہے، میݙے امام دیاں اکھاں کھلیاں، کڑیل جوان دی چٹی ݙاڑھی نظر آئی ہے۔ سید آہدے ہیں سجاد، جوانی اچ ٻڈھڑا ہو ڳئے۔ تہاکوں ماتم دی دعوت پیا ݙینداں، زندگی دا کوئی پتہ نہیں۔ سید آہدے ہیں سجاد، جوانی اچ ٻڈھڑا ہو ڳئے۔ سید آہدے بابا، 10 محرم دا ݙینہہ، بابا جݙاں اکبر دی لاش تے آئیں تہاݙی ݙاڑھی رنگ بدلایا۔ سید آہدے سجاد، میݙی مجبوری آئی، میں اکبر دے سینے چوں پھل برچھی دا کڈھیا، او آیا ہی نہیں جیندی 70 تے ہائے نہ نکلے۔ سجاد بابے دا سر ہاں دے نال لایا، رو رو کے آہدے بابا اکھاں کھول، تساں برچھی کڈھی آئی، میݙو ݙیکھ تاں ٻڈھڑا ہویاں، ݙٹھی ماء ٹردی۔ تیݙے مذہب اچ ماتم جائز ہے؟ رت رو کے آہدے ݙٹھی ماء ٹردی، بے غیرتاں وچ ہائے میریاں اکھیاں رنگ بدلائے۔ سید آہدے ݙٹھے ویر دے قاتل۔ اللہ مان، اللہ مان، اے کربلا اے، سر تے ماتم دا پرسہ ݙیویں۔ ہائے کر کے رووݨ آلا، میرے امام دی رت ودھ پئی۔ سید آہدے بابا، شام کھا ڳئی ہے۔ رووݨ آلا بابے دا سر چا کے زندان دے در تے آیا، جیویں 4 سالاں دی معصومہ دی نگاہ پئی ہے۔ بی بی آہدی عابد بھرا، میں قیدݨ دی ملاقات تے کون آیا۔ سید آہدے معصومہ، وعدہ کر جو صبر کریسیں۔ ٻیلہ لیو، تہاکوں ماتم دی دعوت پیا ݙینداں۔ سید آہدے معصومہ، وعدہ کر جو صبر کریسیں۔ آہدی اے سجاد، میں ایہو جئے صبر کریساں، محشر تئیں شیعہ میݙے صبراں تے روندے رہسن۔ لوگ آہدن شیعہ روندن، ہن، شیعہ مر کیوں نہیں ویندے؟ رووݨ آلیا، دھی دی جھولی اچ بابے دا سر آیا ہے، سر کوں ہاں دے نال لایا ہے، تے رو رو کے آہدی اکھاں کھول، دھی رل ڳئی ہے۔ ماتم، رو رو کے آہدی ہے دھی رل ڳئی ہے۔ وچ سفراں دے، ہائے، عصمت دا پاک نگینہ۔ رو کے آہدی ہے سب چھوٹی قیدݨاں آہدے ہن، ہائے، میݙا بھل ڳئی ای نام معصومہ۔ مظلوم دیاں اکھاں کھلیاں۔ سید آہدے معصومہ، رخساراں دا رنگ کیوں تبدیل ہے؟ پیو دا سر ہاں دے نال لایا ہے۔ رو رو کے آہدی علی اکبر دی جاگیر اچ بابا میکوں شمر تماچ۔